اور عوام ءَ ہمے فیصلہ کتا کہ یا کہ دگہ مارا بجلی اور بجلی ءَ مارا گڑا یک باقاعدہ یک شیڈولے بھی دیا کہ بھئی اے ٹائمنگ ءَ بجلی بی، اے ٹائمنگ ءَ نہ بی۔ اے غیر اعلانیہ یک لوڈ شیڈنگ۔ ما مخلوقات اتکگیں کہ یا مارا ذمہ داریں افسر کیسکو ءِ برزا چہ، صحیح۔ اے سی لیول ءَ، صحیح۔ یا کم سے کم ایکشن لیول ءَ، کم سے کم ایکشن لیول ءَ آ مارا یقین دہانی بکن کہ جو شمئے بجلی بحال بی، اور اگر لوڈ شیڈنگ بی، مناسبیں لوڈ شیڈنگ بی، صحیح۔ اور یہ باقاعدہ شیڈول بی۔ صحیح۔ اگر مارا یقین دہانی کنگ نہ بی، ما معذرت ءِ گوما گوشیں کہ اے عوام ما ادا کہ اتکگ ادا نشتگیں، معذرت ءِ گوما ما پلاننگ ات۔ لیکن ہچ چیز مئے وسا نہ انت۔ ما مہراب ہیں، پتہ نہیں چے بلا آئیاں، ما فون کناں کھائے۔ ہیں؟ مہراب کھائے، ما گراں، ڈاشا بیا اندرا۔ نو اندرا رہ سا چوک۔ مکران بند کر، مکران بند کر۔ مرچی بجلی ءِ مسئلہ ءِ سرا بالیچہ پیڈر ءِ عوام درو اتکگ ءُ ادا احتجاج کنگا ایں۔ مئے ہمراہداری کنگا اعظم صاحب۔ اعظم صاحب، ما شما کہ ادا اتکگے، شمئے مقصد چی، شما چی مطالبہ کنگا اے؟ مئے مطالبہ ہمشیں گوں کیسکو ءَ کہ اے جار و بے جاریں لوڈ شیڈنگ کہ ہستیں، ہچ ٹائم ٹیبل نہیں۔ آ گوشگا کہ ما شمارا 8 گھنٹہ، 24 گھنٹہ تو بجلی دیاں، 8 گھنٹہ مارا پراپر طریقہ نہ داں۔ بجلی انچو آن کن، 10 منٹ نہ چلا بند کن، آ گوشگا کہ لوڈ زیادہ ہیں۔ بلے ما گندیں کہ برے برے انچیں وقتوں کیت کہ مئے پیڈر 6، 8 گھنٹہ چلی، ہچ آئی توکا بریک نیے، نہ اوشتی، ٹپ نہ کن۔ تو ما ہمے سمجھیں کہ جان بوجھ کر مارا اے عذاب توکا مبتلا کنگا ایں۔ اور ما اے واپڈا ءِ بدمعاشی ءَ مزید دیما گیشتر برداشت نہ کنیں۔ اگاں واپڈا ءِ رویہ اے وڑا بی، ما مرچی یک بلاہیں پرامنیں احتجاج کتا، دیما ما مزید سختریں رد عمل ءَ پیش داریں۔ شما مرچی کہ اتکگے تمپا بالیچہ پیڈر عوام ءَ گندگا ایں، شریں مچی ادا یک جاگہ ایں۔ شمئے مقصد چی ایں؟ شمئے لوٹ و مراد چی ایں؟ شمئے وجہ چی ایں مرچی ادا اتکگے؟ اچھا، سنجے وجہ اشیں کہ مارا مئے علاقہ بھی ماہ بیت کہ بے بجلی انت۔ تقریباً 24 گھنٹے توکا مارا گھنٹے ہوں بجلی شری سر مسلسل نہ دنت۔ ہمیں گھنٹے توکا 5 منٹ بارت و کارتی اور مخلوق بالکل بزگیں، اے عید بوتا، مردم بزگ بوتا، اے گرماگی موسم مردم بے انتہا اذیت شکاریں، خاص کر مئے زالبول۔ ہر یک لوگے بے انتہا سک باز متاثر انت، نوں پمیشکا ما اتکگیں۔ ادا ما اتکگیں واپڈا کیسکو ءِ گونا کہ بایدیں اے مسئلہ شریں وڑے گامگیجی بزوری حل بکنت۔ اے نہ کہ ما دو پیسرا نیاتکیں، ادا مخلوق پیسرا اتکا جمع بوتگ، بلے ہر وھد ءَ ریپینگ بوتگ و اے ٹال مٹول کتگ و مردمی احتجاج پروشتگ و راہ داتگی، بلے پدا شاں پدا وتی ہما ہنر ہما دندا شروع کتگ۔ اے رندا مردم بالکل اتکن شریں وڑیا، شریں تعدادیا مخلوق اتکگ و ادا جمع ایں کہ مارا یک شریں رزلٹے برسیت، شریں مارا مطمئن ببیں، نوں ما پادیں، وگرنہ ما چو پاد نیاں تانکہ تگا مئے مسئلہ حل کنگ نہ بیت، وگرنہ ما گڑا پورا مکران بجلیاں بند کنیں۔ اچھا، شما اے ڈی سی ءِ گوما انتظامیہ کہ رشتگ حوالہ ڈی سی ءِ گوما گپ بوتا، ترتیب بوتا یا نا ڈائریکٹ شما اتکگے گریڈ دپا ڈائریکٹ شما مکران بجلی بند کنگے گپ جنگا اے؟ بیتا ادا ما تحصیل انتظامیہ کرا اتکگیں، اودا آئی ذمہ دار اے سی ایں، اے سی صاحب ادا موجود نہ بیتا۔ آئی تھانہ انچارج بیتا، آئی گوما مئے حال احوال بیتا، ڈی سی گوما مئے حال احوال بیتا، بلے شریں ریسپانس مارا نہ رستا کہ چو کہ مئے مسئلہ گوں کیسکو ایں، ما ہمے لوٹ کنگا ایں کہ کیسکو ءِ ایکسیان یا دگہ یک ذمہ دارے مئے گوما بیا مذاکرات بکن، بلے آئی ءِ تنیگا کیسکو ءِ ہچ وڑیں ذمہ دار مئے گوما نیتکا مذاکرات واسطہ۔ اے بابت ءَ کئی کئی گوما شما رابطہ بوتگاں، چے مذاکرات بوگاں، کئی گوما گپ بوتا؟ ادا اشی کہ ما چون یا کیسکو ءِ واپڈا ءِ آفیس ءِ دیما اتکگیں، بلے ادا اشی کہ کیسکو ءِ آفیس گیشتر چونی ایف سی ءِ انڈر ءَ مرچاں۔ ادا کیسکو ءِ ہلکار نیتکگاں، ادا ایف سی ءِ چیزی ہلکار اتکگ انت۔ من نام واضح کنگ نہ لوٹیں، بلے اے اتکاں کہ شما وتی ہمے احتجاج ءَ ختم بکنے۔ بلے مئے سنگتاں، مئے سینئریں مردماں، ڈاکٹر گوشتا بھی ما وتی احتجاج ءَ ختم نہ کنیں کہ مارا و شمارا گوں ہچ وڑیں واسطہ نیست۔ اور شما ہوں دست بندی کنے کہ شما ہوں اے مسئلہ ہچ وڑیں دخل اندازی مکنے کہ مارا شمئے گونا مسئلہ نیست۔ مئے مسئلہ گوں واپڈا ایں، شما نوں واپڈا نشتگے، اے مئے مسئلہ نہیں، شمئے وتی مسئلہ ایں، شما اتکے ادا پناہ زورتگ۔ و مئے مسئلہ گوں واپڈا ایں، بقا شما وتی مستر والا وتے ما پاد نیائیں۔ اور باقاعدہ وشی دھمکی ہم دیگ بوتگ، شان نہ ارو برو پاد یا، بلے مئے مردم، مئے عوام انگتا نشتگ و انگتا نندگ واسطہ تیار انت۔ اچھا، اگاں کیسکو ءِ ذمہ دار نیاتکاں، شمئے کرا مذاکرات نہ بو، شمئے احتجاج مکمل دھرنا ءِ شکل اختیار کن نہ پدا دیما دگہ لائحہ عمل طے کنے؟ مکمل دھرنا ءِ شکل ءَ بھی مئے گیپ کے، بلے متواتر ما فیصلہ کتگ کہ سے چار روچ ءَ متواتر تک مئے گوما فائنل کامیاب مذاکرات نہ بی، ما ایشی توکا مرچی شپا بلکہ وقت پدا، بلے باندا پونشی متواتر جاری بی۔ اچھا، اے بابت ءَ اے انتظامیہ، ڈی سی ہستیں، اے سی ہستیں، تمپ ءِ شمئے رابطہ بوتا، آئی گوما شمئے گپ و تران بوتا؟ چونی ایشیں کہ اے سی وشی چھٹیاں و ڈی سی وشیں کہ یک رندے پیسرا داتکگ اے مسئلہ بابت ءَ گپ والے واسطہ، بلے کہ ڈی سی روگا چہ رند منی خیال ءَ گنتر بوتگا مئے بجلیانی مسئلہ۔ اور آؤکیں وھد ءَ انو حال احوال بوتگ، آ ایر بیت، ما حال احوال کنیں، بلے تنیگتا چوشیں خاصیں حال احوال ہچ وڑیں نہ کتگے کہ ما بگوشیں۔ اگاں بوتینی دیما پاد اتکتیں، بلے ما انگت نشتیں کہ پچا ڈی سی یا کہ اے سی کجام بھی افسر یا کہ کیسکو ءَ ہچ وڑیں حال احوال مئے گونا تنیگتا خاصیں نہ کتگ کہ ما یا چی کہ امید بداریں۔ یعنی تئی گپ ءِ مطابق اگاں مرچی شمئے گوما ہچ وڑیں مطالبہ شما منگ نہ بو، شما باندا پونشی نی وتی احتجاج ءَ ختم نہ کنے، باندا پونشی احتجاج ءَ دارے۔ جی ہو، بالکل ہمیں وڑا مئے احتجاج تک کامیابیں مذاکرات تک جاری بی۔ مہربانی۔ کہ ماشاءاللہ جوانیں مچی کہ ما گندگا ایں۔ اے شمئے چی ترتیب بو، چے گپ و رپ بو، اے سی صاحب گوما شما ملاقات بوتاں، چے گپ بو، ڈی سی گوما ہم تئی رابطہ بوتگا، دیما شمئے لائحہ عمل چی؟ بچا، اے چنیا اوورآل یک فیڈری مسئلہ نہ ایں، اے تحصیل تمپ ءِ سیم فیڈرانی مسئلہ ایں کہ ادا بجلی نیست ایں اور کیسکو بالکل مخلوقات ءَ گوں ٹگی کنگا ایں، دھوکہ دیگا ایں۔ اور خاص کر کیسکو ءِ اے آفیسر کہ اتکا اے سی، اے ڈپوٹیشن ءِ سرا کہ اے آرگ بوتا، اے خاص مخلوقات ءِ تنگ کنگا، ریکوری ءِ نام سرا تنگ کنگ ءِ واسطہ دیم دیگ بوتا۔ حالانکہ ادے عوام بل ءِ دیگ ءِ واسطہ تیار ایں۔ عوام ءَ ہچبر انکار نہ کتا کہ ما بل نہ دییں، بلے عوام گوشی ما یک میکانزم ءِ تحت بل دئیں، ٹھیک ہے نا؟ اور ما وانچو پہ دیم بل دات نہ کنیں، اور ما بل دیے ہمارا بجلی بداں۔ بلے اے حقیقت ءَ اے مسئلہ بل ءِ نہ ایں۔ مسئلہ ما سمجھگا ہاں کہ یک سازشی ءِ تحت ءَ ادا حالات خراب کنگ بوگا ہاں۔ ما چونکہ جمہوری مخلوق ایں، جمہوری انداز ءَ جہد کنیں، ما وتی حقوق کہ ہستاں، ہا بجلی ءِ مسئلہ بی، آپ ءِ مسئلہ بی، روزگار ءِ مسئلہ بی، صحت و تعلیم ءِ مسئلہ بی، جمہوری انداز ءَ گرگ لوٹیں۔ خاص کر اے انوں اے وبا ءِ دورہ کہ ما درو پرے حالا ایں، کرونا انتہائی شدید ایں، شے باوجود مخلوقات اتکا، مخلوقات چار کہ دوئی نیمگا موت ایں۔ آ دیما مارا کرونا کشگا ایں، ادا مارا گرم و بے آپی ما کشگا ایں۔ مخلوقات مجبوری حالت توکا اتکا، در اتکا۔ ما مرچی مئے ایک احتجاجی بوتا، مئے ایف سی ءِ کیمپ ءِ دیما مئے ایک دھرنائی بوتا، و اے دھرنا ءَ مارا کسا سپورٹ نہ کتا، اور کیسکو ءِ ذمہ داریں مخلوق مئے کرا نیتکا، مارا نیگوسیشنی نہ کتا گوں، اور مئے مسئلہ ءِ حل کنگ ءِ کوشش ہم نہ کتا، بلے چونکہ ما پرامن ایں اور ما نہ لوٹیں کہ ما فورسز ءِ گوما، گوں عوام ءَ گوں جنگی کیفیت ءِ توکا بیاریں۔ مرچی ما وتی دھرنا چمیداں چہ منتشر کتا، ختم کتا اور اشیا ما وتی حکمت عملیہ یک دو روچ توکا جوڑ کنیں۔ ما روڈ بلاک ہم شت کت کنیں، ما چا اشیا چہ ہم گیشتر طریقہ و حکمت عملی جوڑ کت کنیں اور ما وتی عوام ءَ چرے بزگی ءَ کہ ما رکینگ ءِ ہاترا ما ہرچ قسم ءِ جہد جہد کنگ ءِ واسطہ تیار ایں و جمہوری و پرامن انداز ءَ مارا ملک ءِ آئینی حق ءَ داں کہ ما وتی جمہوری حق ءَ بلوٹیں۔ مہربانی۔